مقابلو ٿيڻ ٿا زور ۽ شور جو مقابلو. واهه واهه هتي هتي بن ڪوئي نه لڳيا. امڙ قابو امڙ ملا خل قابو ڪر قابو ڪر ملا هل اراڳ ڪسي نه تي خز ملا بابا قابو امڙ قابو ڪر قابو ڪر قابو ڪر هل مقابلو ٿيڻ ٿا آهي. امڙ بنا واري ٺوڪي نه بنا واري ٺوڪي. پهرين مل تي واهه وڏيرا حق ڀرو اهڙا وڏيرا هجن جيڪو 500 صبر ڪر صبر ڪر صبر ڪر اچي. پهلوان ڪوٺي بروهيء جا وڏا وار انصاف بروهيا ۽ سائي سلوار ڪوٺيو بروهي جا وارا صدقو پهلوان بروهي جو ڪوٺي اسان مانوارا خليفا سائين راڄي صاحب ڪير ڪير چوندا ڪوٺي لک ٻڌو بروهي بچيو بروهي وارو ته اچو راجا داني اچو راجا داني. سائين جو صاحبزادو موجوده سائين خان محمد صاحب بابا مٿي مٿي واپرو هيء جوکيو بچيو وري جاکڙو واهه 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 اهو آنند لوڪڙو ئي اهو آ واحد جيڪو تازو تازو ايوارڊ کڻي ورتو آ چنگزي بابا جو انعام ڏيو. دوستو جيڪڏهن توهان جا ننڍا ٻچا. سلطان اعواڻ اسان جي گهوٽڪي ضلعي جو ٽاپ جو پهلوان آ. سلطان اعواڻ اچي غلام فريد کان ئي 500 روپيا وٺي سردارن اميرن کان به انعام وٺي. سائو عبدالروف دشتي، غلام ياسين ڪنڊي 100 روپيا ۽ 100 روپيا دلشاد کوهارو 100 روپيا اچي وٺي. سلطان اعواڻ اچي سڌو مان وڄ. غلام فريد جي مهربانيون. پروان لالا، رحيم خان، بشير احمد چاچڙ. تنهنجي ڪم ٿڪ لڳو آ تري لڳو آ خير آ. سردارن کان بنا بچي آ ته گهوٽڪي جو وڏو پهلوان آ وٺ. پورو پاڪستان ۾ ڪا لکت ڪونهي جنھن جو علاج جو ٻاوڙي ٻڏي ملا کليل ٽوڙي ٽوڙي. ڊي صاحب جو حڪم آ خوشيون ملهايو ميلا ڪيو باقي جواري روپوش نشئي سڀ قابو هوندا. لالا رحيم خان بشير احمد 1000 روپيا انعام سردار صاحب جي طرفان. ادا هلو. لالا. سلطان اعواڻ وڏيرن ۾ ويندو، سلطان اعواڻ کي سڀ انعام ڏيو. راز پاريڪر جي مهربانيون ۽ مون کي نواز والا شاهه انعام نه پهتو آ. راز پاريڪر جي مهربانيون، راز ياسين جي مهربانيون.